مدب كلحتا أبز سامون زي حزب إرترا كابزل الليلو كبرتات بتازلاتك أبرب حنا قلقلوتن حزب خازو على نجار مقبار نويح تاريخ زلو يزبل تحستو زلو مدبينا قريبنا زلنا إز أجازي أب من إسيات ولدو قص المرأي دما زعبه توفتيو أبنوش زوا عدو خلا أبز ركب من محدار كبابي دبر برهانيو ناملو تحستو نابكازت أنيا حيلون برقة قبلكم سلام كما يتوعلو كرات قاتلتي مدبات موسايك بروخ سنبت كون لنا يمنا متحق غاز متحببار نستود متصنع بالي إرتروانيو نلوم سنبت مبار بزعبازي زيدس مدب إنا كنغرب كنفتن سنتبو تسفي كيروس نزمج أو حبريتا حبيرنا كندس ባህል ምን በባር ህዝብ ኤርትራ በስድራ ቤት በኸባቢ በዓዲ በሃገር ንሓድ ሕዱ ተሳኒዩን በሓድነት ተሓባቢሩን ዝነብር ህዝብ እዩ መንበር ቤት እንዳግራዝማች ገረ መስቀል ገረንኪኤሊና ደበኺልና ዘለና ነፍሴር ግራዝማች ገረ መስቀል ካብ በዓልቲ ቤቶም ነፍሴር ወይዘሮ ሓጀር ገረ መስቀል ሓሙሽተ ደቂ ኣንስትዮን ሰለስተ ደቂ ተባዕትዮን ውሉዳት ወሊዶም ካብ ኣሜሪካ ኖርዝ ካሮላይና ዝመፀት ሄዋን ገረ መስቀል ሓንቲ ካብ ጓሎም ኮይና ንባዕላ ክልተ ኣዋልድን ሓደ ወዲ እትሕብሕብ ዘላ ኣድያም እዛ ስድራ እዚኣ ብዲሲፕሊን ዝተሃንፀት ስድራ ምዃና እዩ በሪህልና ሃገራውነት ዝሰረፃ ሃገረይ ባህሊ ስድራ እያ ኣገናዕ ነፍሴር ወይዘሮ ሓጀር ገረ መስቀል በዓል ቤተን ድሕሪ ምዕራፎም بسم بعل بيتن أب عدو خلا كباب الدبر برهان قفح زخفلو كله زتقالله شمون تخفلتات زلوا مبقتا بيت تمرتي هانيتن سناي نجر نايتا سدراكي ترفوام حجون بدك دك انيو حاجز نابزا بيت تمرت قصو تبركي تزلام أمتو مدبنا كم زحبرناو منش حبريتا زمدب زي أبال بجل بحالي از مبراق سنت باباوي تسفو كيروس قرايو بيت زمد زاس درايو نمنيستر زيانا كحبر زقد رخا كلن تناويك نجرتي حساب تجنزيبون فلايكا كابزا نوز عدنيا بوال 15 عامت دلينا براخيز تبحالت بوال زنقله قدوس حساب تكبراو خوينو بمركابو أقدس خوين سلط رخوبة مخانيو حبيرنا إذا سدرازيا كاب أمريكا خبت تمتص سلسة سمونا قصير اللام كان دممص إعلام أخا نتا أب عدو خلا كباب الدبر برهان اتركب مبقتا بيت تمرتي زوعل حاجز نمبركاتن ناي عرفت جزيهم أب حاجرهم مسزبهم نمحلفن يوم أنا مس بعل بيتي بتعمي نفعي سقا فتاو عدي كل جزء عدي مسبلي عد خان جزء خان كل جزء ستايندي حجي بتعمي كومو ولا مستملس كوما كومو برنامجات أبكم هون الساعة في مصدقنا دسبلني كوم تحت نقبرن بحجسي نتوم قول عسي كم تناي سدراي ددنوه سونك أخو نفعت كونو أبزع علمسي تولد أنا حجي نادي ما أبر مصر أخو نحك أدي بزقدي فيها بنسيله حجني علم نجرسي كستاي قبرتها نبرتي كونان حجي كلها أنا تعاون الناس تصبق نقبر دسبلني كبي أتحسكا ندك أنا هاهم دا معنا دا نقرنا أبني ودلنا دي ولا أبزي ننحدنا ناس كنت حقاقس دسبلني هيوان مصدقا أسمرا أبزأت وتلو أبعد خلا كباب الدبر برهان ناب اتركب بيت تمرتي تليفون بمدوال ناتي كقبر أوز مدب حجز نرئيس ممهر تابيت تمرتي أكفلهم
بزتراردو من قدخا إنجليش بعلقة تمحر اتبل متحف ببزحي رصاص بيرو مدمسس مطرب بمعداق نابتا بيت تمرتي أمريحهم ناي نقرأ قاط أميو معصو بيت تمرتي سلس نبرة اتسنة سرعات زيادة معرق خون كيلوم دلينا برخي كابزا بفقرن سنيتن سحقن صوتان متحقوقافن متحببارن سناي تكبار زلمادا سدرا بمفتقرا عدلنيا مخانيا اتقلص نساون اي سنفتن والعسرت حمشت عامت كوينا تمهاريت عسراي كفلي ابزلوت الوان كاب سدرا ازورستو زحبن بحالي دقيمه ختنصبروا وسينا بزمسرات اب كباب دبر برهان بسم أب حقوقا عبايا أب سرحتو مبقتا بيت تمرتي حاجز كتكبر زنكلات نتجنزب نمأكابكا أب قصات إنترنت نتحاجز نمبركات سبات الستفات ولا الدون بغندوم أبوينا ديم بتعميم دفاتو نيرو كم زسو خم حفتو يدري نيرو ساها خم أبا بتعميم دكابر نيرو حكوسات أبزاخو في الكادة لها أبوي كوفي نيرو أديك أبزي أخو فيلا بقى خعلو لي أمدم سي نيرو حكوساتي نيرو بتاعمي تصبو هيوتي نيرو تشايلد هودي بتاعمي تصبو نيرو حكوس جزانا كل جزء بيت سبالو السدراي بتاعمي حب بيت سبيو كل جزء مس بيت سبينا عابينا حج تقوليك أقدم حج مزي خلوه ندي حي مخري بقى أدي بتاعمي كم زي مشالوني أدي كل الطعمات دي أدي بتاعمي استعيت قبر نيرة thank you مادي بتعمي تحنق أنا نيرة زمتي هالله قد ما حمشت عمت مالتي تتسألي وانيرو بقى أنا عين مسرعيت اللي لا بيتس كل جريمو وي أدي حاوية بقى همزي مشالك أقولي متى حج ستات مسحلفنا دل قولي مستملسنا بقى كل نجار نايس درايس لزعل لا أدي كم زجرا بيت مرتر سحاب بشما بوي حج أنا خاص كجبر إلى أتبكي ساعة متينا زلنا بزي بالطعم كل جزء مسايوم صدري كل جزء بقى يا جيتي حسبتم بعلا دي انا نشاتو تحسب ولا بعلا من جاتو دحري انا قدس انهم مسبلهني بطعم صبو إليا كل جزء سناي صدري سلازعللا حج نو قلعه عند حركم إلكاي عبي خايو سمعك ايو مالسي تي صدرخاتي يقبنيرو أنا بتعمل كم ممكن كون نفتن مسحواتي مالتي بس داي بتعمل استعمليره حب تبيت أدي أبزمتي خيبل عزخي ديالن أبني أدي حازنسي كاب عدس حموش دباسيهم بمزيو أطوبس مالتي بتعمل تبيت سبس استيحج ولا بعد مسكوت بزعبا سدراي كزارو خلو كم زريوم نيرو سدراي يبل نحنا خان نفتن كم ما يكوننا كن نفتن حجن قالي كل جزء هم سلزال لا وعلى بعل بيتين كومون تاخذ قبر لك بأمريكا مزي خسي كابا خد تصب بزح حساب يزل هم دالنا إنا نعبيهم دقنا كابا هم تصب بزح حساب بزعب عد الناس بقى كل جزء له ألا حجي تنقول عد كستاي بحلف زعب يقولي كستاي آتي مالتي أنا خاخ قبر دس زبل شتابون أغلماين إن دات ورسنا نكايدو زلنا علال أم مقتصالي زلو جنا خنقصلينا دس معلتيوم إزاء ديسكويات بحال سنبت كابتشرج هم تصلوا دزقرانه كابتشرج مسمت أنا نزيع عوابيلي يولع حجي أتي نيرو زناي قدم بعل برخت من قصة أبناي قدم درفتي أسهول عقلو نعي بقى خمزي دس بلكا عوابيلي يدولعو نيوهم كأحد سمعو تصبونير تعمي عبي زي أنا عي عباي ميموريا أبزي أخذ نبر كل جزء يدلي نابوي مذكرتها ولدي قعزة ناب حجراس سلز أخله أب حتصير أوان زت رقمته إسران حمشتين شحنافا أب تعباي أزهان تبيت تمرتي بأكل بمستاف نعوتاتن تقومات تمحرون حاجز كتبركت زبقات
I came up with the idea because my mom would always talk about my grandmother and how she helped others and her love for others and how she continued to show that even though she passed away. And I knew that because I am her granddaughter, I would love to show the same love and affection she did to Eritrea. And I knew that I should take part in it as well. And so that's why I came to Eritrea to primarily focus on this project. ነበርቲ ከባቢ ደብረ ብርሃን ናይ መባእታ ቤት ትምህርቲ ብቐረባ ስለ ዘይነበሮም ነዊሕ ተጓዒዞም እዮም ደቆም ንትምህርቲ ዝልእኹ ዝነበሮም ምህናፅ እዛ ቤት ትምህርቲ እምበኣር ንነበርቲ እቲ ከባቢ ቅሳነት ካብ ዝፈጠረትሎም እያ ትርኢ ነይራ ኣደይ ንምንታይ እቲ ቤት ትምህርቲ ድመሃሩሉሲ በቃ ነዊሕ ኪሎ ሜትር እዮም ድኸዱ ንኽመሃሩ ሕጂ መዝባሕትኦም ቶም ስድራ የትርፍዎም መታን ክሕግዝዎም ኣብ መንገዲ እንዳጠፍአቲ ግዜ ኢሎም ንሕግዝዎም ኢሎም ስኻብቲ ትምህርቲ ክትርፍዎም ገለ ከምኡ ትርኢ ነይራ ሕጂ እሱ ብሓሳባ ነይሩ ኣደይ ኣይተማሃረትን ግን ልክዕ ከምዚ ካብ ምሁር ንላዕሊ እያ ክብለካ ክእል እየ ብጣዕሚ ተሓሳስባ ሰፊሕ ሕጂ ቡያ ምስተዓዘበት ዋና ከምዚኣ ዘይገብሮ ኣሎ ኢላ ገይራሃሎ ሕጂ ቶም ኣብኡ ድመሃሩ ደለዉ እቲ ቀትሪ ቶም ቆልዑ ትመሃሩሉ ምሸት ከዓ ቶም ስድራ መሃሩሉ ቤት ትምህርቲ ብጣዕሚ ዓብይ ሓገዝ ኮይኑሎ ነቲ ዓዲ ቶም ቆልዑት ከዓ ትምህርቲ ከድለዎ ከማን ክንደይ ተምሃሮ ዝበቕታ ማይ ክሪኦ ከለዎ ብልጫ ክሽለሙ ከለዎ ብጣዕሚ ኣነ ዓብይ ሓጎስ ተሰሚዕኒ ቶም ተምሃሮስ ንፉዓት ኣውደለዉ ብጣዕሚ እግዚአብሔር ንዓኻትኩም ቆቢብኩም እዩ ንዓኻትኩም ወሊዱልና ኣምላክ ከዓኒ ንሕና ቁባኣት ኢና ደቅና ኣበይ ከይዶም ይመሃሩ ነይሮም እሞ ብዕንጨታ ከይተመሃርና ሓሊፍናዮ ብሰንኪ እንደ ኣበይ ገረ መስቀል ግን መዋዕል ህፃናት ተፈጢሩና ካብ ራብዓይ ናብ ሓሙሻይ መሰጋገር ተፈጢሩልና ከማዓትኩም ዝመሰለ ኣምላኽ የለን ኣምላኽ ባሪኹኩም ብሩኻት ኮንኩም ብጣዕሚ ንሕና إذا عدي بعضكم إنا نحبس ليتن معلتن نعغاتكم إنا نمرق كنتوا نمرقكم كأملاك يبتحلكم بصحكم كاي كاي بدل لكم أبزا قد أمزي هوان سمعيتا استفرار غينيرهم بتحده بفقر زعبيتا ولاديتا تقجلام بتحدغا وتسيتي بولدا استهانس أمباتا بيت تمرتي حباني فتير لام بولادا خا كرعة تسمعام التمنتايسي سناي نجر ولدا قد أبي لسلز حزات أديت الدلو إليه أبوي أديت الدلو خريوه إليه قرب كستايت سمعني بتعمي حقوس نقوليك أدني غيا كل جزء مس حقوسه هنا محقوسي تصدرها بتعمي دلو قالي بخرج عليا كل بيت سبيت فتوى بتعمي نفعته ولا صبايا تمرتها كل جزء مس حقوسه هنا حجي نع براود جيري أبتشع معلتي أنا ما بأمريكا شو عدت معلتي مس أمي مامي ما حزايب لكن ولا نصهم ما حزايب له قديمكم يعني را كل جزء ملو معلتي بجزاء حجي مس أمي شو عدت معلتي السمي بك أنا تي هوت أو أبو أمم بتعمي خبز رحمة يو مس أمي بتاعت مرت ساعات وحنساك ستاين قبر حجي هم يا عبيا حجي أنا يحقوس كري أخلو بتعمل تحوكيسه تمهاري دلينا برخي أبتوتا بأكل ترغيبا حجزا أبزا بركتتلو أقاتامي لعل حقوسيو سفينوا نأنفا كابز استبحالتلو حزرتات حدنا يقرب مايكروفونن اسبيكر نون أبكالاي إقراخة مال أمخانا قال آتياتلو مالا النات عم متسعي نقراتهم ممهارا نين تمهارون أبزين مركبكم أزيه يمسكن شمي دلينا براكي إيو أنا هتسرق تقرينيا سلازلني بإنجليش كزارب أبقرولن أسر آياتنا وين أسر ولدي أزرلكم خمسين ولدي زهنتو أنا ونجم تمهارو خصوص نجم تمهارو كتابع بزلنا عقمي نعم كتابع أزرله أخذ لنا تاني حبتي قانقا مولك قانقا جرامانتي إرتراوي السدرة سور السددة زحبن بحالي عياينتن توفيتن كم زلوا مزاجبت تاريخ زمسكرو حق يوم نفسه كف سدرة هاجر نتان موتان نمعك أبن عبركتاء بنواتن بتصولوتن هيوتن واقع خفيلان أممت أنات النت أبشحن شعاتم 7 شمونتن
ኣብ ደጎሊ ዝተሰውአ ውሉድ ስድራ ሃይለ ገር መስቀል ከዓ ኣብነት ኮይንና ኣሎ ብጣዕሚ ኩሉ ግዜ ሃይለ እታ ዓብይ ሓወይ ንዓኺ ድመስል ኣብ ዝምኻፍቶ ኣፉ ብለኒ ብጣዕሚ ኩሉ ግዜ ንዝክሮ ማለት እዩ መዓልቲ ስዋዕት ክኾን ከሎ ከዓ ንኸይድ ኣብቲ ዓድናናትና ናይ ኮሚኒቲ ሽምዓ ገለ ነብር ምስቶም ደለናዮም ክስታይ ዓዲ ነብዕሎ ማለት እዩ ኣብዚ መፂና ከለና ሽምዓ ሒዝና ኸይድና ናይ ሃይለ ገለ ብሎ ፈልጥዎ ስለኣነ ኩሉ ግዜ ዝነግሮም ብሕልፍት ወደይ ጅግና ክርኢ ከሎ ጅግና ሃይለ ገለ ብል ይሕጎስ ብጣዕሚ ፕራውድ ገብሮ ተራ ወለዲ ኣብ ምሕብሓብ ውላዶም ስድራ ቤታዊ ጠባይ ኣብ ምስራፅ ክቡር ባህልታት ኣብ ምውርራስን ስምዒት ሃገር ኣብ ምሕዳርን ዘይነዓቐበርቶ እዩ ዘለዎም ንውሉድ መኣዝን ዘትሕዝ እምበኣር ወለድዮም ብዓንዲ ርእሶም ኣነ እዚ ገዛ እንዳሓትነይ እንድዩ ሕጂ ኣነ ብጣዕሚ እቲ ቤተሰብ እቲ ፍቕሩ እቲ ልውሃቱ እቲ ልግሱ ምስ ረኽቦ ናይ ብሓቂ ኢኻ ትቐንእ ኣነስ ኳ ካብዞም ቤተሰብ ወይ ካብዞም ስድራ እዚኦም ኩንኩ ኢልካ ትቐንኣሉ መድረኽ እዩ ዘሎ ንሕና ምስ ኩሎም ወላ ሓንቲ ፀገም ይብልና ኣነ ብፍላይ እንዳሓትነይስ ኣፀቢቕና ንፋቶ ኣፀቢቕና ከም ገዛ እዩ እንዳሓትነይ ብዓብዩ ሕጂ እቲ ፍቕሪ እቲ ልውሃት ብዓብዩ ናይ ኣዲኦም ከምኡውን ናይ ወላዲአን እቲ ሓሳብ ተድንቑ ኢኻ ምክንያቱስ እቲ ፀጋ ዝተረኽበስ ነቲ ርሑቕ እንዳኸደ ዝመላለስ ስድራ ቤት ኣብ ቀረባ ኮይኑ ፍልጠቱ ዝቐስመሉ ኣብ ቀረባ ኮይኑ ትምህርቱ ዘዕብየሉ ሓሳብ ምብጋሶ ንባዓቂ ብጣዕሚ ብጣዕሚ ዝፈትዎ እቲ ቤተሰብ ዋላ እቲ ስድራ ዋላ ሓንቲ ፀገም የብሉን ካብ ሓደ ማህፀን ዝወፀይ ግን ፍቕሮም ኣዝዩ ልዑል እዩ የቕንኣካ እዩ ኸማን ከም ሰብ ዋላ እቲ ልውሃት ዋላ እቲ ልግሲ ዋላ እቲ ፍቕሪ ንባዕሉ የቕንኣካ እዩ ሕጂ ኩሎም ኣብዚ ናሳ ሪኢኻ ክትከውን ኢኻ ናይ ብሓቂ ነቲ ስእሊ ምስ ረኣኻ ስታ ስድራ ቤት እንታይ ምዃናስ ዋላ ሓንቲ መግለፂ ኣየድልየካን ቋንቋ ደ ኣብ ምትሕልላፍን ምዕቃብን እውን ብቐዳምነት ንወለዲ ዝምልከት ብፍላይ ኣብ ወፃኢ ሃገራት ተወሊዶም ዝዓብዩ ቆልዑ መበቆሎም ካብ ወለዶም እዮም ዝፈልጥዎን ዝለምድዎን በዚ ምክንያት ወለዲ ብንቕሓት ክነጥፍሉ ዘለዎ ጉዳዩ ውልዳት ውዒሎም ሓዲሮም ናብ ሃገሮም ጎጾም ስለ ዝኾኑ ቆልዓ ብንእሱ ቆርበት ብርሕሱ ከም ዝበሃል ብቁልዕነቶም ፊደላት ኣብ ምፍላጥ ቃላት ኣብ ምስናቕ ዝርብ ኣብ ምርድዳእ ወለዲ ክፅዕትሉ ዘለዎም እዩ ገለገለ ኣብነታውያን ስድራ ቤታት ነዚ ተገንዚቦም ደቆም ኣብ ሃገሮም ብምምሃር ኩሉ ያታውን ባህላውን ኣነባብራ ሕብረተሰብና ከም ዝፈልጥዎ ክገብራ ይረኣየን ኣነ ኩሉ ግዜ ትግርኛ እየ ዝዛርቦም ብጣዕሚ ክኽእሉ ድደሊ ትግርኛ ቋንቋኦም ስለ ዝኾነ ወይ ቋንቋኦም እንዲ ሕጂ ኩሉ ግዜ ትግርኛ እየ ዝዛርቦም ግን እሰምዑን እዮም ብደንብ እዮም ዝሰምዑ ኣብ ምዝራብ ግን ቁሩብ ክስታይ ኣለዎም ሕፅረት ኣለዎም ኣብ ትምህርቲ ትበዝሕ ሰዓት ኣብ ትምህርቲ እንዮም ዝውዕሉ ጆሃ እንግሊሽ እዮም ክዛረቡ ሕጂ ኣብታ ገዛ ክመፅእ ከሎ ግን ኩሉ ግዜ ትግርኛ ምሳዮም ሕጂ ደይ ሓደ ግዜ ምስ ረኣየቶም እዋ እዞም ደቂ ሂወን ገለሲ እንታይ ኮይኖም እዮም እዚ ኩሉ ትግርኛ እንዳዛረበቶም ኣዲኦም ዝዛረቦም ትግርኛ ግን ትምስማዕ ፅቡቅ እዮም ሽመይ ደሊና በራኪ እዩ 10th ክፍሊ أثرت هموشته. اسم نبزي كيلوم ماما كيداني إيرين تسفو and Fitzatson. Oh. Oh. هره. Oh. أبزي كتامة. Oh. Oh. Ne Gibabo kena. Ne gelato kena. Mariam Church kena. Oh. Tsarasega shuro. Yeah, injera. Oh. Kutfo.
ጥብሲ ቁሩብ ደርሆ هذا كان لله ሕጂ ብፍላይ እቶም ኣብ ስደት ዝውለዱ ዘለዉ ህፃውንቲ መሰረት ከተትሕሶም ኣለካ መሰረትካ ናይታ ስድራ እዩ መጀመርያ ባህሎም ቋንቋም ክፈልጡ ክኽእሉ ኣለዎም ኣብዚ መፅኦም ሲ ብካልኣይ ኣካል ክዘራረቡ ክኽእሉ የብሎም ቋንቋም ስለዝኾነ ክመልክዎ ሕጂ እቲ ስድራ ቤት ካብታ መጀመርያ ሀይሉ መሰረት ከትሕዞም ክኽእል ኣሎ ኣብዚኣ መፅኦም ሲ ከም ድሌቶም ዝኾነ ሰብ ክዘራረቡ ክረዳድኡ ከም ዘለዎም ክገብር ክኽእል ኣሎ ምክንያቱ ቋንቋ ምፍላጥ ኣገዳሲ እንዲ ይወሓድ ይብዛሕ ቋንቋኻ ንክትፈልጥ ባህልኻ ንክትፈልጥ ግን እዚ ፈቲኻ ፀሊኻ ክትገብሮ ዝግባእካ ነገራት እዩ ሕጂ ኩሉ ኤርትራዊ ብዛዕባ ሃገሩ ፈታዊ ዓዲ ምዃኑ ዘጠራጥር የብሉን እዚ ሃገር እዚ ከዓ ብምንታይ መፂኡ እንታይ መስዋዕቲ ተኸፊልዎ ከዓ ነብሲ ወከፍ ኤርትራዊ ዝፈልጥ እዩ ከም ኣብነት ሕጂ ኣብዚ ሓደ ስውእ ነይሩ ሓወን እቲ መስዋዕቲ ንምንታይ እዩ ተገይሩ እዚ ሃገር እዚኣ ኸ ብኸመይ መፅያ እንታይ እዩ ተኸፊልዎ ከዓ ከተረድኦም ከተምህሮም ኣለካ ምክንያቱ ባህሊ ክሸራረፍ ክኽእል የብሉን ባህሊ መሰረታት ሒዝካስ ደቅኻ ክትዕበዮም ክትክእል ኣለካ እቲ ኤርትራዊ ዝበሃል ባህሊ እቲ ኤርትራዊ ዝበሃል ፍቅርካ ከተስልቆም ክትክእል ኣለካ ንሱ እዩ ከዓ እቲ ዝዓበየ ስራሕ ኮይኑ ዘሎ ምክንያቱ ኣብ ስደት ተወለድ ነቲ ከባቢ ክትመስል ትኽእል ኢኻ መንነትካ ግን ክትርስዕ ከም ዘይብልካ ከተረድኦምን ከተምህሮም ክትክእል ኣለካ እዚ ሓላፍነት ናይቲ ስድራ ቤት ከም ሓደ ዕዮ ገዛኻ ክፈልጡ ክኽእል ኣለዎ ማለት እዩ እዛ ዓወት ዝልማዳ ስድራ ሕጂ እውን ኣብ መናበይ ዝኽታማት ኦርፋን ብምኻድ ነተናበይቲ ክዳውንቲ ከተበርክትን ምስኦም ናይ ምዝንጋዕ መደብ ከም ዘለዋን እዩ ተሓቢርና ዘሎም ደጊምና እውን ዓወት ንምን የሎም ኣነ ኩሉ ሰብ ከም ዝደሉ ጓለይ ዝገበረቶ እንታይ ይመስለካ ንሕና ዝገበርናዮ ብዙሕ ኣይኮነን ግን ተስፋ ኾኖ ሕጂ ኩሉ ሰብ ከምኡ እንተትገብር ንደቁ እንተትነግር ደይነግር ኮይኑ ይኮነን ኩላህና ስታይና ንፅዕሪና ኣብ ደገ ንደቀና ብጣዕሚና ስታይ ክኾኑልና እንደሊ ሕጂ ከምኡ እንተትገብሩን ኣይ ደስ ምበለኒ እቲ ቤተሰብሲ ክትሪኦ ከለኻ መሊስካ ብዚ ምስ መፅኻ ኸ ከምዚ ሕጂ ጓለይ ተዓዚባ ማይክሮፎን ከዓ ክገብረሎም እዩ ድበለኒ ትርኢ ምሽ ትዕዘብ ሕጂ ደስ ብለካ ክትሕግዝ ዓቕምኻ ማለት እዩ ሕጂ እቲ ኤርትራዊ ዝበሃል መንፈስ እቲ ኣብ ውሽጥን ኣብ ወፃያን ዝርከብ ናይ ብሓቂ ሰናይ ተግባር ናይ ምግባር ባህሊ ወይ ከዓ ልምድስ ኣለዎ ዝፀንዐ እዩ እቲ መሰረት ካብ ኣቦታትና ኣብ ሓጎታትና ቀድሚ እዩ ዝነበረ እዩ ሕጂ ነብሲ ወከፍ ሰብ በታ ዝኽእል ዓቕሚ ነቲ ዘይክእል ነቲ ዝተፀገመ እንድሕር ኣበርኪቱ እቲ ዝዓበየ እንታይ ዝኾነካ መሲካ ሓደ ሰናይ ዕረፍቲ ዝኾነካ ማለት እዩ ሕጂ እዛ ህፃን እዚኣ ዓዲ በፂሓ ገለ ነገር ሓገዝ ክትገብር ኮላስ ኣብ ሂወታስ ሓደ ዘቐስን ነገር ከም ዝገበረት ኮይኑ ይስማዓካ ሕጂ ቀፃልነት ከም ዘለዎኻ ክድፍኦም ክትጉስጉሶም ከም ዘለካ ትፈልጥ ነብሲ ወከፍ ዜጋ ከዓ በታ ዘላቶ ዓቕሚ ነቲ ውፁዕ ነቲ ድኹም እንድሕር ገለ ነገር ሓጊዙ ናይ ብሓቂ ሰናይ ተግባርካ ኩሉ ግዜ ዝድገፍን ክሰዓብን ዝግብኦ ስለዝኾነ ኩሉ ኤርትራዊ ከዓ ከምዚ ዓይነት ሓሳብ ኣይገብርን ማለት ኣይኮነን ግን እቲ ካልእኻ እቲ ከምዚ ዓይነት ልምዲ ወይ ከዓ ባህሊ ዘይብሉኻ ናብዚ ባህሊ ዝመፅዩ ነቲ ውፁዕ ሓዉ ወጎኑ ስድራ ቤቱ ኣበርክቶ ክገብርካ ናይ ኩላህና እዩ ማለት እዩ ኣነ እውን ካብ ነብሰይ ጀሚረ በታ ዘላህና ዓቕሚ ሰናይ ተግባር ስድፀልኦ ነገር የብሉ ሰናይ ተግባር ምግባርካ ኣዝዩ ኣገዳስን ዓብን